مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرانسيز. في هذا الدرس سأقدم لكم الفعل دير مصرف إلى مجموعة من الأزمنة، وسأركب جمل باستعمال هذا الفعل. إذن سأخذ مثلا je dis أقول، le verbe dire au présent. j'ai dit قلت، le verbe dire au passé composé، الماضي المركب إلى الماضي المركب. je dirai سأقول، أي la conjugaison du verbe dire au futur، أي مصرف إلى المستقبل البسيط futur simple. dis قل، أي الأمر l'impératif dis قل que je dise. أن أقول le subjonctif présent الترجي والتمني je viens de dire قلت للتو. le passé récent أي الماضي القريب le passé récent je vais dire سأقول أن، أو سأقول الآن، أو سأقول قريبا. إذن je vais dire le futur proche، c'est la conjugaison du verbe dire au futur proche أي المستقبل القريب. وسأطرح أيضا أسئلة. qu'est-ce que vous dites؟ ما الذي تقول أو ما الذي تقوله؟ qu'est-ce que vous dites أو que dites-vous؟ ماذا تقول؟ إذن سأستعمل مجموعة من الأزمنة، وأيضا سأستعمل الفعل دير مصرف إلى مجموعة من الأزمنة لأركب جمل، وأيضا سأقوم بتصريفه إلى جميع الضمائر je, tu, il, nous, vous, il. إذا مرحبا بكم مشاهدينا الكرام في قائمة الجمل الأساسية في الفرنسية les phrases de base en français. الدرس 85. في الحاضر يمكن أن أقول أنا دائما أقول هراء أو أقول الحقيقة. إذا أردت أن تقول أنا دائما أقول هراء je dis toujours des bêtises. je dis toujours des bêtises. أنا دائما أقول هراء أو هراء، أقول أي شيء لا معنى له. je dis toujours des bêtises. je dis toujours des bêtises. إذا أردت مثلا أن تتكلم عن الماضي ستقول لقد قلت الحقيقة. إذا أردت أن تقول لقد قلت الحقيقة ستقول j'ai dit la vérité. لقد قلت الحقيقة. j'ai dit la vérité لقد قلت الحقيقة. إذن j'ai dit أي قلت la vérité الحقيقة. إذن سأقوم بتصريف هذه الأفعال عندما أنتهي من الجمل، سأقوم بتصريف الأفعال داخل الجملة. إذن j'ai dit le passé composé الماضي المركب. إذا أردت أن تقول مثلا في المستقبل لن أقول أي شيء أكثر من ذلك، لن أقول في المستقبل je ne dirai rien de plus. لن أقول أي شيء أكثر من ذلك. إذن je ne dirai rien de plus. je ne dirai لن أقول. يمكن أن أقول je dirai سأقول في المستقبل. إذن هنا le futur simple لن أقول أي شيء أكثر من ذلك. يمكن أن أقول كأمر سأستعمل الامبيراتيف الأمر قل لي أين أنت. إذا أردت أن أقول قل لي أين أنت سأقول dis-moi où tu es. إذن dis-moi où tu es. قل لي أين أنت. dis-moi où tu es. قل لي أين أنت. يمكن أيضا تقول يجب أن أقول لماذا أفعل هذا. إذن سنستعمل le subjonctif. il faut que je dise pourquoi je fais ça. il faut que يجب أن je dise أقول
pourquoi لماذا je fais ça أفعل هذا إذن que je dise وهو le subjonctif du verbe dire الآن سأستعمل le passé récent أي الماضي القريب جدا je viens de dire que c'est impossible je viens de dire que c'est impossible je viens de dire que c'est impossible أي قلت للتو أي الماضي أي قبل بضع دقائق أو قبل بضع ثواني أو ساعات يعني للتو je viens de dire que c'est impossible قلت للتو أنه من المستحيل إذن je viens de dire c'est la conjugaison du verbe dire au passé récent au passé récent عندما أنتهي من سرد الجمل سأقوم بتصريف كل فعل داخل الجملة بشكل دقيق مثلا سأقول أن الرحلة ممتعة للغاية سأستعمل le futur proche je vais dire que le voyage est très agréable je vais dire que le voyage est très agréable سأقول أن الرحلة ممتعة للغاية هنا أتكلم عن le futur proche يعني بعد 5 دقائق أو بعد 10 دقائق أو ساعات قلائل سأقول أن الرحلة ممتعة للغاية إذن المستقبل القريب المستقبل القريب je vais dire وبعد ذلك نطرح السؤال ونقول ما الذي تقوله مثلا qu'est-ce que vous dites qu'est-ce que vous dites ما الذي تقوله qu'est-ce que vous dites ما الذي تقوله qu'est-ce que vous dites أو ماذا تقول عن نتائجي مثلا نتائج المدرسة أو نتائج العمل إذا أردت أن تقول ماذا تقول عن نتائج ستقول que dites-vous de mes résultats que dites-vous de mes résultats que dites-vous de mes résultats ماذا تقول عن نتائجي ماذا تقول عن نتائجي أي النتائج التي حصلت عليها إذا الآن سأمر إلى la conjugaison du verbe dire au présent, au passé composé, au futur simple, à l'impératif, وأيضا subjonctif, au futur proche, passé récent وما إلى غير ذلك. إذا قلنا في الجملة الأولى je dis toujours des bêtises. Je dis أقول أو أنا أقول toujours دائما des bêtises أي هراء je dis toujours des bêtises يمكنكم مشاهدينا الكرام أن تساعدوني في الترجمة وجزاكم الله خيرا وتترجموا des bêtises حرفيا سواء باللغة العربية أو بلهجة بلادكم واكتبوها في التعليق لكي يستفيد الجميع وجزاكم الله خيرا إذن je dis toujours des bêtises أنا دائما أقول هراء ولكن إذا أردت أن تقول مثلا أنت دائما تقول هراء أنت دائما تقول هراء ستقول tu dis toujours tu dis toujours des bêtises tu dis toujours des bêtises أنت دائما تقول هراء وإذا أردت أن تقول هو دائما يقول هراء ستقول il dit toujours des bêtises il dit toujours des bêtises هو دائما يقول هراء وإذا أردت أن تقول نحن دائما نقول هراء يمكنك أن تقول nous disons toujours des bêtises نحن دائما نقول هراء nous disons نحن نقول يمكن أن تقول vous dites أنتم تقولون vous dites toujours des bêtises vous dites toujours des bêtises أنتم تقولون دائما هراء vous dites toujours des bêtises إذا أردت أن تقول هم يقولون ستقول ils disent toujours des bêtises ils disent toujours des bêtises هم دائما يقولون هراء ils disent toujours des bêtises هم دائما يقولون
هراء. الآن سأمر إلى le passé composé. في le passé composé قلنا j'ai dit la vérité. لقد قلت الحقيقة. j'ai dit la vérité. لقد قلت الحقيقة. إذن j'ai dit. لقد قلت في الماضي la vérité الحقيقة. إذن j'ai dit. إذن نحتفظ دائما بدي لا نغيرها. دي لا نغيرها نقول j'ai dit la vérité. إذن نغير فقط l'auxiliaire avoir. j'ai فقط j'ai tu as et là nous avons vous avez ils ont. ونحتفظ بالparticipe présent للفعل dire. إذن إذا أردت أن تقول لقد قلت الحقيقة ستقول tu as dit. tu as dit la vérité. لقد قلت الحقيقة. tu as dit la vérité. لقد قلت الحقيقة. وإذا أردت أن تقول لقد قال هو الحقيقة il a dit la vérité. إذن قلنا نغير فقط l'auxiliaire avoir. وإذا أردنا أن نقول نحن قلنا الحقيقة لقد قلنا الحق في الماضي سأقول nous avons dit لقد قلنا الحقيقة. nous avons dit la vérité. nous avons dit la vérité. لقد قلنا الحقيقة. وإذا أردت أن تقول لقد قلتم الحقيقة vous avez dit لقد قلتم الحقيقة. vous avez dit la vérité. vous avez dit la vérité. وإذا أردت أن تقول لقد قالوا هم قالوا الحقيقة ستقول ils ont dit la vérité. إذن la conjugaison du verbe dire au passé composé أي إلى الماضي المركب نضع l'auxiliaire avoir j'ai tu as et là nous avons vous avez ils ont ونقوم بوضع dit. الآن سأمر إلى le futur simple du verbe dire. إذا حذفنا ne rien تصبح je dirais سأقول je dirais. وإذا أضفنا ne rien تصبح لن أقول في المستقبل. je ne dirai rien. لن أقول في المستقبل. إذن je ne dirai لن أقول de plus أي شيء أكثر من ذلك. لن أقول أكثر. إذن إذا أردت أن تقول je ne dirai rien لن أقول أي شيء. je ne dirai rien. وإذا أردت أن تقول لن تقول أنت لن تقول شيء ستقول tu ne diras rien. إذا أردت أن تقول ستقول إذن هي tu diras. وإذا أردت أن تقول سيقول هو il dira. لن يقول شيئا il ne dira rien. لن يقول شيئا il ne dira rien. إذا أردت أن تقول نحن سنقول nous dirons تعني نحن سنقول nous ne dirons rien. نحن لن نقول شيئا nous ne dirons rien. إذا أردت أن تقول نحن سنقول ne dirai. وإذا أردت أن تقول لن نقول شيئا نحن لن نقول شيئا ستقول vous ne direz rien. وإذا أردت أن تقول ils diront أي سيقولون ils diront سيقولون. إذن ils ne diront rien لن يقولوا شيئا ils diront سيقولون. ils ne diront rien لن يقولوا شيئا. إذن الفعل dire أو le verbe dire au futur simple هو je dirai, tu diras, il dira, nous dirons, vous direz, ils diront. إذن ils diront أو ils ne diront rien. الآن سأمر إلى الأمر
والأمر في اللغة الفرنسية مهم جدا. نقول مثلا dis-moi où tu es. قل لي أين أنت. ويمكن أيضا نقول قل dis où tu es. dis où tu es. قل أين أنت. dis où tu es. قل أين أنت. إذا أردتم أن قولوا أين نحن. قولوا أين نحن. سنقول disons où nous sommes. disons où nous sommes. إذن disons où nous sommes. disons où nous sommes. قولوا أين نحن. disons où nous sommes. وإذا أردت أن قولوا أين أنتم سنقول dites où vous êtes. قولوا أين أنتم. قولوا أين أنتم. où vous êtes. dites où vous êtes. dites où vous êtes. قولوا أين أنتم. إذا أردنا أن نقول قل أنت. قل أنت فلنقل نحن disons. فلنقل نحن disons. فلتقولوا أنتم dites. إذن disons, dites. C'est la conjugaison du verbe dire à l'impératif في الأمر. هو تصريف الفعل dire إلى الأمر. الآن سأمر إلى le subjonctif présent. نقول il faut que je dise pourquoi je fais ça. إذن que je dise. أن أقول هو la conjugaison du verbe dire au subjonctif. أي تصريف الفعل dire إلى le subjonctif. إذن يجب il faut pourquoi je fais ça. لماذا أفعل هذا. il faut que je dise pourquoi je fais ça. يجب أن أقول لماذا أفعل هذا. إذن يجب أن أقول أنا. يجب أن أقول أنا. إذا أردت أن أقول يجب أن تقول أنت. il faut que tu dises. Dise avec S. Il faut que tu dises. يجب أن تقول أنت. Pourquoi je fais ça. Il faut que tu dises pourquoi je fais ça. يجب أن تقول أنت لماذا أفعل هذا أنا. إذن أو pourquoi tu fais ça. يمكن أن تقول il faut que tu dises pourquoi tu fais ça أو pourquoi je fais ça. كلا الجملتين صحيحتين. إذن يمكن أن نقول أيضا il faut que ils disent أو qu'ils disent نحذف S. il faut qu'ils disent pourquoi je fais ça. il faut qu'ils disent pourquoi je fais ça. يمكن أيضا أن نقول il faut que nous disions. il faut que nous disions pourquoi nous faisons ça أو pourquoi je fais ça. يجب أن نقول لماذا أفعل هذا. il faut que nous disions. يجب أن نقول نحن. إذا أردت أن نقول أن تقولوا أنتم il faut que vous disiez pourquoi vous faites ça أو pourquoi je fais ça. كلا الجملتين صحيحتين. إذن il faut que vous disiez. ويمكن أيضا أن نقول هم يجب أن يقول لماذا أفعل هذا. il faut qu'ils disent pourquoi je fais ça. il faut qu'ils disent pourquoi je fais ça. يجب عليهم أن يقولوا لماذا أفعل هذا. إذن la conjugaison du verbe dire au subjonctif il y a que je dise, que tu dises, qu'ils disent, que nous disions, que vous disiez, qu'ils disent. الآن سأمر إلى le passé récent. Le passé récent, je viens de dire que c'est impossible. أي قلت للتو أنه من المستحيل. قلنا le passé récent هو الماضي القريب أي قبل 5 دقائق فعلت هذا أو قبل 10 دقائق أو قبل ساعات قلائل. إذن الماضي القريب عندما أعبر عن الماضي القريب فإنني أستعمل le passé
récent. Le passé récent نحتفظ ب dire وأيضا نضيف de ثم نقوم بتصريف الفعل venir إلى الحاضر. Je viens, tu viens, il vient, nous venons, vous venez, ils viennent. إذن que c'est impossible أنه من المستحيل. إذن je viens de dire قلت للتو أنه من المستحيل. إذا أردت أن أقول قلت للتو أو أردت أن تقول قلت للتو ستقول tu viens de dire. Tu viens de dire. Tu viens de dire que c'est impossible. Tu viens de dire. إذا أردت أن تقول قال للتو ستقول il vient de dire. نضيف T مكان S. Il vient de dire que c'est impossible. Il vient de dire que c'est impossible. إذا أردت أن تقول قلنا للتو nous venons de dire que c'est impossible. Nous venons de dire que c'est impossible. Nous venons de dire que c'est impossible. قلنا للتو أنه من المستحيل. Ils viennent de dire قالوا هم أنه من المستحيل. Ils viennent de dire que c'est impossible. قالوا للتو أنه من المستحيل. قالوا هم للتو أنه من المستحيل. إذن الماضي القريب le passé récent هو الفعل venir au présent plus de plus le verbe à l'infinitif. إذن مثلا je viens de dire, tu viens de dire, il vient de dire, nous venons de dire, vous venez de dire, ils viennent de dire. الآن سأمر إلى le futur proche. أيضا المستقبل وليس الماضي. المستقبل قريب. le futur proche. في le futur proche نضيف الفعل aller ولا نضيف de. نضيف فقط الفعل à l'infinitif. الفعل في المصدر dire. je vais dire سأقول أي في المستقبل بعد لحظات أو بعد دقائق أو بعد ساعات قليلة سأقول. إذن le futur proche. Je vais dire que le voyage est très agréable. Je vais dire que le voyage est très agréable. إذن يمكن نقول tu vas dire. إذن هنا نقوم بتصريف الفعل aller au présent. Je vais, tu vas, il va. إذن tu vas dire ستقول أن الرحلة ممتعة. Tu vas dire que le voyage est très agréable. Tu vas dire que le voyage est très agréable. يمكن أن تقول أيضا il va dire. هو سيقول il va dire que le voyage est très agréable. سيقول أن الرحلة ممتعة للغاية. Il va dire que le voyage est très agréable. يمكن أيضا أن تقول nous avons dire. إذا nous avons dire سنقول nous avons dire que le voyage est très agréable. سنقول أن الرحلة ممتعة جدا أو ممتعة للغاية. Nous avons dire سنقول نحن. Nous avons dire vous avez dire ستقولون أنتم. Vous avez dire que le voyage est très agréable. Vous avez dire que le voyage est très agréable. ستقولون أنتم أن الرحلة ممتعة للغاية. يمكن أيضا نقول سيقولون هم. Ils ont dire que le voyage est très agréable. سيقولون هم بأن الرحلة ممتعة للغاية. إذن تصريف الفعل dire إلى le futur proche أو المستقبل البسيط نقول j'ai dire, tu as dire, il a dire. Nous avons dire, vous avez dire, ils ont dire. الآن سأمر إلى الأسئلة. سأطرح أسئلة باستعمال الفعل dire. Qu'est-ce que ما الذي vous dites تقول. Qu'est-ce que
vous dites. Qu'est-ce que vous dites. ما الذي تقول أو تقوله أو qu'est-ce que tu dis. Tu dis. ما الذي تقوله أنت. Qu'est-ce que vous dites. ماذا تقولون أنتم. ولكن استعملنا أسلوب الآداب واستعملنا vous لشخص واحد. إذن qu'est-ce que tu dis. ما الذي تقول. و qu'est-ce que vous dites. ماذا تقولون مثلا. يمكن أيضا نقول que dites-vous. ماذا تقولون. ماذا تقولون عن النتائج. que dites-vous de mes résultats. عن نتائجي. ماذا تقولون عن نتائجي. que dites-vous de mes résultats. que dites-vous de mes résultats. ماذا تقولون عن نتائجي. أو que dis-vous أو que dis-tu. que dis-tu de mes résultats. que dis-tu de mes résultats. ماذا تقول أنت. ماذا تقول عن نتائجي. que dis-tu de mes résultats. إذن أنا قمت بتصريف فعل مهم جدا إلى أزمنة عديدة وأيضا ركبت جمل باستعمال هذا الفعل. مثلا je dis أقول j'ai dit قلت je dirai سأقول dis قل que je dise أن أقول je viens de dire قلت للتو je vais dire سأقول قريبا يمكن أن نستعملها je vais dire سأقول قريبا. وأيضا طرحت أسئلة qu'est-ce que vous dites أو que dites-vous. هذا ضمن الأفعال المتداولة كثيرا في اللغة الفرنسية وهو فعل مهم جدا. قبل أن أقول لكم إلى لقاء آخر مع درس آخر سأقول لكم مرحبا بكم في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. انزلوا إلى أسفل الفيديو ستجدون خانة الوصف أو في خانة التعليق. اضغطوا على الروابط رابط القواعد أو رابط الحوارات أو رابط الجمل أو النطق والسماع أو القصص أو النصوص وما إلى غير ذلك. في هذه القناة يوجد برنامج لتعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر بسهولة وبسرعة. إذن حاولوا أن تشاهدوا هذه الفيديوهات بالترتيب كل قائمة لوحدها لكي تستفيدوا أكثر. ويمكنكم أن تساعدوا القناة بمشاركة هذه الروابط. حاول أن تضع هذه الروابط في الفيسبوك أو الواتساب أو تويتر أو حاول مشاركة الفيديو عبر الواتساب أو تويتر أو الفيسبوك بالضغط على بارتاجي أو مشاركة لكي تعم الفائدة ولتساعد القناة على أن تستمر. واضغط على جيم وعلق على الفيديو. ويمكنك أيضا الاشتراك بالضغط على الزر الأحمر وتفعيل الجرس بالضغط على الجرس ليصلك كل جديد. وشكرا لكم وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله.